أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل تورتأوا اے حضور صلی اللہ علیہ وسلم انما اعظكم بواحدت بیشک ز نصیحت کوم تاسو تا بواحدت دیوی خبری دیو عادت یا پیو طریقے او حغدہ ان تقوموا للہ مثنا وفرادا چتاسو ودرے گئی خاص دا اللہ دبارا دوا او یو ثم تتفکروا بیا سوچ وکئی تاسو غور فکر وکئی تاسو ما بصاحبکم من جنہ نشت دے پدے ملگری ستاسو باندی جنون لیونتوب ان ہوا ندے دے یعنی حضور صلی اللہ علیہ وسلم الا نذیر لکم مگر یرون کے دے ستاسو دپارا بین یدی عذاب شدید مخ کے داغ عذاب سخنا قل تورتأوا اے حضور صلی اللہ علیہ وسلم ما هاغس سألتکم من اجر چیزی غوارم ستاسونا دس اجرنا دس بدلینا فهو لکم پس حغ بدلت دستاسو حغ شوستاسو ان اجریا نشت دے بدل زما الا علی اللہ مگر دب اللہ باندے وهو على كل شيء شهيد او دے دغ اللہ پا ہر سیز باندے گواہ قل تورتأوا اے حضور صلی اللہ علیہ وسلم ان ربی بیشک رب زما یقذف بالحق غالب کوی حق لرپ باطل باندے ولی پا حق باندے باطل لرا یا ختموی پا حق سرا باطل لرا علام الغیوب او دغ اللہ دیر پوہ دے پاغ پٹو سیزنو پا پٹو رازنو قل تورتأوا اے حضور صلی اللہ علیہ وسلم جاء الحق راغلے دے حق راغلے دے قرآن پاک راغلے دے اسلام وما یبدئ الباطل وما یعید او پا اول زل نشی پیدا کولے دا باطل یوسیز لرا وما یعید او نئی دوبارہ جوڑولیشی دوبارہ پیدا کولیشی قل تورتأوا اے حضور صلی اللہ علیہ وسلم ان ظللتو بالفرس کچرت زبیلارشم زگمراہشم فإنما أزل على نفسی نو پس بیشکا زب بیلارشم د خپل ځان د ضرر د پارا یعنی زما د گمراهی وبال بپماوی و ان اهتدیتو او کچرت زیم پنیغ لارا پا ہدایت فبما یوحی الی ربی نو دا ہدایت باندے کیدل دی پا سبب دا ہاغی چی نازل ولی کیگی وحی کولے کیگی الی ماتا ربی زما دا رب دا جانبا انہو سمیع قریب بیشک دے دغ رب زما اوریدن کے نزدے ولو ترا او کچرتت اوین اے مخاطبہ اذ فزعو ہاغ وخلرا چکل دوی پریوزی پیرکی
فلا فوتا نو پس نبوی بیا هغه تیخت د دوی د پارا یا نبوی بچ کې دل خلاصې دل د دوی و اخذو او وبنی ولیش دوی من مکان قریب دا غزی نزدینا یعنی پورن وقالو اوائی بدوی آمنا به منگ ایمان راوڑے دے پا حضور صلی اللہ علیہ وسلم یا پا دی قرآن پاک وَأَنَّا لَهُمُ التَّنَاوُشُ مِن مَّكَانٍ بَعِيدٍ او چرتب ممکن وی بیا سرنگ بوی بیا لهم التناوشو د دوی د بارا حاصل ولد ایمان من مکان بعید دا غزی لرنا وقد کفروا به من قبل حالان کی دوی کفر کڑے دے پدغی ایمان پدغی قرآن پدغی پیغمبر من قبل مخ کے یعنی پا دنیا کے وَيَقْذِفُونَ بِالْغَيْبِ او وشتل بکول دوی پنا لیدلو یعنی خیالی وشتل بکول مراد تندا چه خپل اندازی بی لگولی بغیر دل لیدلونا وَيَقْذِفُونَ بِالْغَيْبِ او اندازی بلگولی دوی پنا لیدلو من مکان بعید دا غلری زینا وحیل بینهم وبین ما یشتهون او واقع بشی رکاوٹ بشی پمنز د دوی کے وبین ما یشتهون او پمنز د هاغه سکی چې غواړي دوی کما فعل باشیاعهم من قبل لکه سرنگا چکړلې شوی د دا کار دا دوی غند خلق سرا من قبل مخکد دینا انهم كانوا في شك مریب بیشکا وہ دوی پا شک کے مترددہ پا تردد کے یا وہ دوی پاغ شک قوی کے پا شک مضبوط کے